واش الزلاف ديال دوزيام اني بكالوريا اليوم نشوفوا تصحيح ديال الامتحان الجوي موحد امتحانات البكالوريا الدورة العادية 2014. الامتحان هو كاين في لا ديسكريبسيون، يمكن لكم تيليشارجيوه وتشوفوه. الامتحان هو يمكن لكم تيليشارجيوه وتشوفوه وتخدموه ونصححوه جميع ان شاء الله الرحمن الرحيم. لنبدا على بركة الله. الامتحان كما كتشوفوا انا كتكون من جوج ديال المواضيع، الموضوع الاول هو ليتود دو تكست، الموضوع الثاني ديال لا برودكسيون اكريت. نشوفوا الموضوع الاول. الموضوع الاول première question étude du texte. Relisez le texte et répondez aux questions suivantes. 1. Voltaire est un écrivain français. Quand et où est-il né? Citez une de ses œuvres autres que Candide. Quand et où il est mort? Alors, pour répondre, vous pouvez choisir parmi les informations suivantes. إذا نطرحوا لنا أسئلة إذا هذه شناهي؟ هذه pour donner la biographie de l'auteur، باش نعرفوا حنا السيرة الذاتية ديال الكاتب، وقتاش خلق، وقتاش مات، المؤلفات الأخرى ديال كونديد. عطاونا مجموعة ديال الاختيارات، يعني اختاروا لنا الأجوبة الصحيحة. إذا خصك تكون عندك علم بلا بيوغرافي ديال لوتور، هذه أسئلة سهلة كطلب يحفظها. إذا نشوفوا لا ريبونس. Étude du texte, relisez le texte et répondez aux questions suivantes. La première question, Voltaire est un écrivain français. Quand et où il est né? Citez une de ses œuvres autres que Candide. Quand et où il est mort? Pour répondre, vous pouvez choisir parmi les réponses. Je vois les réponses. Bien sûr, Voltaire est un écrivain français. La date de naissance, c'est 1694 à Paris. Une de ses œuvres autres que Candide. كنصيبو عندنا ميكروميكا، زاديك، في دو موليير. إذا إما نكون حاطو بكاملين أو نعزل من لو شوا اللي عطينا هنا هو ميكروميكا. La date de décès, il est mort en 1778 à Paris. Deuxième question. À quel genre littéraire appartient Candide de Voltaire? إلى أي نوع أدبي ينتمي هذا العمل ديال كونديد؟ من طبيعة الحال كنعرفوا على أن كونديد كينتمي لعائلة ديال ان كونت فيلوزوفيك. Donc la réponse, Candide de Voltaire est un conte philosophique. Autre exemple. Troisième question. D'après votre lecture de l'œuvre, où Candide et Cacambo ont-ils pu avoir les moutons chargés de trésors? يعني على حسب الدراسة ديالك الرواية فاش من بلاصة كونديد وكاكامبو ont-ils pu، يعني أنهم كندبروا على الثروة مكونة من خرفان. إذا ملي كنقولوا على أنه هو خدا خرفان، إذا كنهضروا على المنطقة ديال إلدورادو. دونك إلدورادو اللي كان الملك ديالها عطاه حواله مشارجين، وداك الحواله هو اللي حط فوق منهم التريزور ديالو ومشى بهم. ولكن للاسف ان داك الحواله كيموتوا شويه بشويه، كيبقاو في الاخر جوج ديال الحواله، وهذا هو اللي غادي نشوفوه في لوفر. ها هو فين مكتوب هنا au début. La première journée de nos deux voyageurs fut assez agréable. Ils étaient encouragés par l'idée de se voir possesseurs de plus de trésors que l'Asie. l'Europe إلى هنا فاش خدا داك الحواله وشرجع عليهم التريزور ديالو. داك التريزور اللي كان عباره على شحال احجار كريمه اللي كنصيبوها انطلاقا من الشابيتر 18. دا الشابيتر 19 هو اللي كيهضر فيه على الرحله ديالو من إلدورادو باش غادي يمشي لفينيس، باش غادي يمشي يتلاقى مع كيليكونت، غيمشي يحررها. هنا فاش غادي يتلاقى نيت مع لو نيغر، وهذا اللي غادي نشوفوه بار لا سويت. إذا الجواب ديالنا يكون c'est à Eldorado que Candide et Cacambo ont pu avoir les moutons chargés de trésors. Donc المنطقة c'est Eldorado. Quatrième question. C'est à ce prix que vous mangez du sucre en Europe. D'un petit 1. De quelle figure de style s'agit-il? C'est à ce prix بهذا الثمن كتاكلوا نتوما سكر في أوروبا.
إذا لا فيغور دو ستيل يعني المحسنات البلاغية اللي كاينة في هذه الجملة. إلا شفنا حنا هنا الجملة قسمناها على جوج، نقولو على أنها سي أ سو بري. الجزء الثاني vous mangez du sucre en Europe. إذا هنا كيقول شيء باش كيبين شيء آخر، وهذا الكلام ديال هذا الكلام ديال لو نيغر اللحظة اللي تلاقى مع كونديد. إذا لا فيغور دو ستيل سي ليغوني، يعني أنا كنقول جملة باش نوصل لك جملة أخرى. بالأخص أنا اللحظة اللي تلاقى مع لو نيغر كان مقطع له يد وحدة ديال اليمين ورجل وحدة ديال الشمال، وأنا كان في واحد ليطا أوريبل، يعني أنا باش كيبين أنا لا سيتياسيون ديسكلافاج. إذا لا فيغور دو ستيل utilisée c'est l'ironie. B. Quelle idée met-elle en relief؟ دونك بما قلنا على أن لو نيغر هو اللي قال داك لا فراز، وأنه كيقول على أن بداك الثمن يعني أنه تقطع له اليد ورجل، هذاك هو الثمن اللي كياكلو الناس به السكر في أوروبا. إذا كيحاول يوضح لينا الحالة ديال العبودية والحالة ديال الرق. إذا l'idée pour dénoncer la condition lamentable des hommes de l'époque، باش يحاول يبين لنا الوضعية ديال الأشخاص البشرية بالأخص اللي كانوا عبيد في ذاك اللحظة هذيك. شوفوا question 5. Nous sommes au bout de nos peines et au commencement de notre félicité. Remplacez le mot souligné par un équivalent. إذا le mot souligné c'est le mot félicité. C'est un participe passé ديال le verbe féliciter. إذا باش نبدل داك لو مو بان اوتر مو خصني نشوف لا فراز ونعرف المعنى ديالها داخل لا فراز. لا فراز هي كاينه في الدوزيام باراغراف دانيالين. Nous sommes au bout de nos peines et au commencement de notre félicité. إذا هذا الكلام كيجي من بعد واحد الحوار اللي دار ما بين كاكامبو وما بين كونديد، اللي فيه أنه كيتحاوروا على الضياع ديال الثروة والتعب ديالهم طول الرحلة اللي دوزت 100 يوم، والبداية ديال الفرح اللي غادا تكون باللقاء ديال كونيغوند واللي كنصيبوها كاينة في الديرنيير لين ديال بريمير باراغراف. هي Il n'y a rien de solide que la vertu et le bonheur de revoir mademoiselle Cunégonde. دونك أنا هاد فيليسيتي يمكن لي نبدل فيليسيتي بلو بونور أو بلا جوا. La réponse, un équivalent au mot félicité, soit bonheur, soit la joie, soit le plaisir. Alors, question numéro 6. Relevez dans le texte deux mots ou expressions appartenant au champ lexical de la richesse. نجمعوا الكلمات اللي كتعلق بالشون ليكسيكال ديال لا ريشيس. نشوفوا النص، نشوفوا النص أول حاجة كيبدا عندنا تريزور دوزيام لين الثروة. شوفوا عاوتاني الحوار اللي دار ما بين لو نيغر وما بين كاكامبو هو اللي غادي يصيبو فيه داك الكلمات. إذا غنشوفو من هنا l'honneur d'être esclave de nos seigneurs les blancs est dû fait par la fortune. إذا عندنا la fortune وعندنا le trésor. إذا هادو هما جوج كلمات اللي طالبيننا ونجبدوهم من النص. La réponse, on a deux mots ou expressions appartenant au champ lexical de la richesse sont fortune, trésor. Alors, question numéro 7. Pourquoi le nègre se trouve-t-il dans un état horrible? شنو هي l'état horrible اللي كان عليها le nègre؟ l'état horrible هو أنه كان ممدد على الأرض، ما عنده إلا واحد لو كالسون بلو، كان مقطع له يد ورجل. إذا الحوار كيبدا من هنا. En rapprochant de la ville, ils rencontrèrent un nègre étendu par terre, n'ayant plus que la moitié de son habit, c'est-à-dire d'un caleçon de toile bleue. Il manquait à ce pauvre la jambe gauche et la main droite. إذا الحالة اللي كتوجد عليها هو أن ما كان لابس إلا واحد الكالسون بلو ومقطع له يد ورجل. هنا شنو كيسولو؟ Que fais-tu là mon ami؟ إذا هذا اللي كيسول شكون اللي كيسول؟ هو كونديد كيسول لو نيغر. الجواب: J'attends mon maître.
Le fameux négociant, répondit le nègre. Est-ce monsieur هنا الكلمة دائما ديال كونديت هو اللي كيطرح السؤال qui t'a traité ainsi? Oui monsieur, dit le nègre. Donc l'état ديال l'esclave ديال واحد الإنسان اللي هو عبد. La réponse ديالنا غادي تكون بهذا الشكل هذا. C'est pourquoi le nègre se trouve-t-il dans un état horrible? Le nègre se trouve dans un état horrible car il est esclave. إذا هو كان عبد ديال داك السيد. Question numéro 8. Que dénonce Voltaire dans ce passage? إذا دائما في الامتحانات السؤال 8 و 9 كيكون دي كيسيون دو ريفليكسيون، يعني سؤال انت غتعطي الانطباع ديالك او غتعطي الراي ديالك او شي حاجه اللي غادي نجبدها. اذا شنو كيحاول يدافع فولتير في هذا لو باساج؟ بما ان حنا هضرنا على انه هنا في هذا التروازيام باراغراف كاين حوار ما بين لو نيغر وما بين الكونديد، وأن جبنا لو نيغر في داك ليطا أوريبل وأنه هو عبد. إذا بما أنه عبد وقطع له يد ورجل، إذا أوتوماتيكمون أنه كيدافع على الإسكلافاج أو كيندد بالإسكلافاج. إذا لا ريبونس ديالنا غادي تكون que dénonce Voltaire dans ce passage. Dans ce passage, Voltaire dénonce l'esclavagisme ou l'esclavage. Question numéro 9. Approuvez-vous le traitement infligé aux nègres par M. van der Donck? Justifiez votre réponse. هل أنت متفق مع هاد السيد فان دير دونتروك التعامل ديالو مع لو نيغر؟ علل جوابك. إذا هاد السيد فان دير دونتروك كيفاش عامل لو نيغر؟ عاملو معاملة سيئة، أنه قطع له يدو وقطع له رجلو، أنه ما كيعطيه اللباس إلا 2 مرات في العام. إذا لا ريبونس ديالنا غتكون على الشكل التالي. Non, là, l'homme est un être humain qu'il faut respecter. إذا لا، الإنسان هو كائن حي الذي يجب احترامه. إلى هنا نكون قد أنهينا تصحيح هذا الامتحان، وإلى تصحيح امتحان آخر بإذن الله. لا تنسى الاشتراك في القناة وتفعيل الجرس ليصلك كل جديد بإذن الله.